مستيات بيتنا. سلام كما يصنحكم كبرات تخاتلتنا. أبي أحمد كاب أبالات بيت مخري إثيوبيا نزقربلو حتوتات أب زملسلو نتقراين حوحاتن بزملكت كم زخبل مس متنقطو ملسي هبو وعل سلام بريتوريا أب حزب تقراي افويتا أمسيو حزب تقراي دقو معلتاوي كم مسان أدحينو نيثيوبيا خا حدش بهلي أمسيو لكا منغستي الناس عاره مدفع النخاله سلام حيشيلو كينات دوابيلو كواغو نصنحو حيلتات عدل هبيو زبل ترائيو زيفلت حدش اتحساسبا كم زمعبل غيريو بتغرنيا حدا بهاهلالو ننچوا صعرموتا ندمو مصاوتيتا نغلغل سبات كينات مصاوت كخون يخاليو نساتهم سلازيموتو كينات قليل يزمسلم نمنسيات جن كبيديو أبز حج أوان حزب تقراي 100 كوينات أيدلنيو إزي آيت أراترنيو رئيوو سكيحيو عالم تقراي انت تواقعت أي قدسانيو مخنياتو أبز أوان كالوت كويناتات تتأنا قد سلازلا جزي بلان عالم عين انت زهلوا نخوينات سودان مغلبتلو سلازي ني عالم كونتات مجنزابن مس جزي مخادن كدليو كم قدم حدا تاب بحيزه كاب حدا قوبو أزليقه مبال أي واتسن كم زرأخمو إيرانن إسرائيلن زواغن مخنيات قوبو يكونن زمن تغيريو حدا قاا منغستي عقلو تسابيبو خمزولو جيرم زقلتو لو منغستي إثيوبيا بعطقات شنية تجنيقو واتهدراتو فحفاحي لميم سلازي اتجيزي حجي إيو زبلون اللو ازام سبات جن ملسيلم تاريخ مرأي كدليمي سومال نيثيوبيا خطورر نكلا وتهدر أينبرنان زتبتنا سيترف وتهدر زبهال أينبرنان إيطاليا نيثيوبيا خطورر نكلا وتهدر أينبرنان كبر إنيرنا سلازي إثيوبيا نفسان مكلخال جدن مسرع زحزو وتهدر أيد لياني تاريخا نزي زرعنا نحنا أبز أوان أخل وتهدرن عتكنا لنا جن اتزلق ماري جيجاي كالق زحزن نجر زحجزنا أكلات اللو زدقاقفنا حجرات اللو إلهم محسابومي إذن حجرات جن نعخم مالت نتقرأ يكونن ننفسهم كمان كحجزو أيكولنهم مورال إن هبكات يفوزو مخانن محجازن يفراليو أب ستاديوم كون كامت تقعن أميدا وريد كامت سواتن ببيني أب عبيت خيناتاتكوا مدققاف أتقا مخين الله مخنياتو نعلم قطبا كابخ حليفو نخالق نمحجاز أيخلكانيو انتو لخا أزيو نيشتي نجر طرح يكهلو زخل سلازي تقراي زدليا سلامي تقراي تسقاماتا بمزرراب كتفتح يزلوا بز خبر بيت مخري أبيلا كحلفو زدلي حدا ملأختي مرحت هيمانوتات أبزي توكلت اللوخم حجي كال إسرحي بالكمن بهصص تقراي نابكينات نخيتاتو زكا لكم نمقبار سرحكم كتجمر لكم مستجمرة قويا ترقم يبلون اتجيزي حجي ناي جنزب سبتسقا مهران امباسيتات حجي كينات كيجمر سرحكم سرحو مخنياتو انت تجميرو كم تقدم حجي نفلطو ايك خونني نقرات كبالا شوية بأنا وغن اب تقراي حانت تقيت نمتكواس دليت يبلنان انت خيلنا كان اللمعينا ندلي نهزب تقراين إثيوبيان كجنزبو زدلي كينات أيد ليناني قداينا بسلام كنفتح نخالينا تمالن لومن ببزح نجر حد يكونن سلازي يترفنا أب كللات أمحرا أورومو تقراين كالئن زلو تسقامات بزررب نفتحيهم أب تقراي بسنكو خينات مسمر سلكي حيل مبرهتي بانك أقولقلوت نفرتي تمهرتي أي نبرن فابريكاتات كاب سرح دوي لنيرن حجقن إذا خلو كمن دقنا جمير الله إذا خاء مخسبي مسمر سلكي يلن كبهالن كولوكو آب تقراي زولو سب مساب كالعالم زولو مقربو كراخب أي كإلني مالتيو آب تقراي منغستي أي نبرن حجقن منغستي تمسريت الله منغستي أدلايو منغستن تفريسو بخالق منغستي متكؤو أزيو كبيد نقري ولا دخل منغستي يخون كهلو لوا انت واحدة تمحيشو غسرح سلازغل بزعبا استفانا قلو بزملكت أب رايان تسلمتن 150 هزبي
ናብ ዝነበሮ ተመሊሱ እዩ እዚ ዓወት እዩ እንታይ ደኣ ተሪፉ እንተኢልኩም ናይ ወልቃይት ጉዳይ እዩ ካብ ወልቃይት ዝተፈናቐሉ ኣይተመልሱን ምፍታሕ ዕጥቂ ኣይተፈጸመን ውዕል ሰላም ፕሪቶርያ ብዙሕ መኽሰቢ ዘለዎ ህዝቢ ወልቃይት ከዓ ክምለስ ኣለዎ መንግስቲ ንዑ ይሰርሕ ኣብዚ ኣዝዩ ጽኑዕ እምነት ኣለና ምፍታሕ ዕጥቂ ሰራዊት ትግራይ እውን ክፍጸም ኣለዎ ምኽንያቱ ዝዓጠቐ ሓይሊ ሒዝካ ምቕጻል ብቁጠባ የዳኽመካ እዩ ኢዶም ግንበር ንትግራይ እውን ካህስያ እዩ ኣብዞም ክልተ ጉዳያት ናይ መንግስቲ ጸገም ከም ዘሎ ይሕሰብ እዩ ግን ኣይኮነን ትግራይ ከይተቐየረት ኢትዮጵያ ክትቀየር ኣይትኽእልን እያ ክብል ኣብይ ትማሊ ኣብ ዛዕባ ትግራይ ሰፊሕ መልሲ ሂቦም ኣብይ ኣሕመድ ንመራሕቲ ትግራይ ገለ ሃገራት ክሕግዙና እዮም ኢልኩም ኣይትሕሰቡ ዝበሎ ነቲ ኣብ መንጎ ወያነን ህግደፍን ዝኸይ ዘሎ ናይ ጽምዶ ፖለቲካ መልሲ ንምሃብ እዩ ዝብል ሓሳብ ተንተንቲ ፖለቲካ ኣሎ ኣብይ ኩናት ትግራይ ኣብ 2020 ቅድሚ ምውልዑ ዝሃቦ መግለጺታት ሕጂ እውን ቃላት ከይቀየረ ይደግሞም ኣሎ ከም ዝዝከር ቅድሚ ኩናት ትግራይ መራሕቲ ሃይማኖትን ፍሉጣት ኢትዮጵያውያንን ንፌደራል መንግስትን ሕወሓትን ንምትዕራቕ ተንቀሳቒሶም ነይሮም ሎሚ ከዓ ኣብይ ነቶም ኣካላት ደጊምኩም ኩናት ቅድሚ ምውልዑ ስራሕኩም ስርሑ ይብሎም ኣሎ ንመንግስታት ዓለምን ኤምባሲታትን ኣብይ ብዛዕባ እቲ ዝሕሰብ ዘሎ ኩናት ባዕሉ ብደብዳቤ ነጊርዎም ኣሎ ኣብይ እዚ ናይ ሕጂ ኩናት እንተተወሊዑ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ኣይክኸውንን እዩ ነገራት ክበላሸው እዮም ክብል እውን ኣጠንቂቑ ኣሎ ንሱ እቲ ትማሊ ዝበሎ ኣብ ማዕከናት ዜና ቀንዲ መዛረቢ ርእስቲ ኮይኑ ይቕጽል ኣሎ ወጥሪ ሕወሓት ፌደራል መንግስትን ኤርትራን ከዓ ኣብ ዝለዓለ ጥርዙ ዝበጽሐ ይመስል ኣብይ ኢትዮጵያ ትበሃል ልኡላዊት ሃገር ብዘይ ባሕሪ ሃገር ክትከውን ኣይትኽእልን እያ ክብል እውን ኣብ ልዕሊ ኣፍ ደገ ባሕሪ ዘለዎ ኣረኣእያ ፈጺሙ ከም ዘይተቐየረ ኣስሚሩሉ ኣሎ ብወገን ህግደፍን ወያነን ጽምዶ ዝብል ሽርክነት ኣብ ባይታ ይቕጽል ኣሎ እቲ ሓድሽ ፍቕሪ ክሳብ መዓስ ከም ዝቕጽል እኳ እንተዘይተፈልጠ ንኣብይ ንምምካት እቲ እንኳ ኣማራጺ ንሱ ኮይኑ ዝተረኽበ ይመስል ኣብ ትግራይ ጽምዶ ዝተቐበለን ዘይተቐበለን ዝብል ምትፍናን ናይ ፖለቲከኛታትን ጸለውቲ ሰባትን ይርአ እኳ እንተሃለወ ንትግራይ ዝመርሕ ዘሎ ዶክተር ደብረጽዮን ግን ነቲ ጽምዶ ከም ዝተቐበሎ ኣብ ስነ ስርዓት ክብሪ መዓልቲ ስዋኣት ትግራይ ገሊጹ እዩ ኣብይ ኣሕመድ ዋላ እኳ ኣብ ኢትዮጵያ ውሽጣዊ ግጭታት እንተለው ሓይለይ ግን ኣይደኸመን ክምክት ይኽእል እየ ባህሊ እዩ ነቲ ወያነን ህግደፍን ካብ ነዊሕ ዝመልክዎ ናይ ኩናት ስልቲ ግዜ ተቐይሩ እዩ ሓደ ጎቦ ሒዘ ካብቲ ሓደ ኣዝሊቐ ዝበሃል ኣይሰርሕን ክብል ኣስተናዒቕዎ ኣሎ ኣብይ እቲ ኩናት ናይ ቴክኖሎጂ ኩናት ከም ዝኸውን ንምትንባህ ዝፀዓረ ይመስል ንሱ ካብዚ ሓሊፉ ዓብይ ናይ ሕዳሴ ዲጋ ክራማት ምስ ሓለፈ ክምረቕ ከም ዝኾነ ብምሕባር ነተን በቲ ዲጋ ኣብ ስክፍታት ፀናሓ ሃገራት ሱዳንን ግብፅን ኣብቲ ናይ ምረቓ ስነ ስርዓት ክርከባ ጋቢዝዎን ኣሎ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ንሕጂ ዝፀናሐና መደብ ኣብዚ ክንዛዘም ኢና ኣብ ቀጻሊ ብኻልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ድሓን ፅንሑ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي كطاوخ يقنا مسلي فتحي